الزول في اللوان طونا ماينوت تسجيل تسنقذ الدغالي امين زاوي امامو يتوسنن امين زاوي في كلتا دارن يغال داك يوختن مي ولا نسد تفاق غير تكب تسمى كانت نسوازال نسن ذاك غورميس ليبرتي تكلتا غير روحي وكني افير ذو افير ذو كنا نيميو ذو ذماون ومزروين غيتوسنن مسان طوب جوستان appelé Ben Khaldoun derrière Francis. J'accuse Saint-Augustin appelé Ben Khaldoun. Oui, fan. أكمل سقسي مزوارو سري ذا نوار يدير هذا كين خاطر يند إلي زوط يدير يكم أنا ذا نوث نميوغان ذا نوث نوث ماونا كم زغو يديرها لي زاكيوزاسيون كين أمين الزاوية. زولا رشيد زولا كرام دي دوالان تيكو 5 الوغ يتزورا امين زاوي ديوني لان يصارا يتسلاق تزداويت يسعى cette écriture on peut dire littéraire. Donc il y a on peut dire cette technique littéraire qu'il utilise à chaque fois et وكان des سعدي كيوينيس يتزورا يختار j'accuse خاطر يكسديت قفرت نخم إيميل زولا j'accuse في l'affaire Dreyfus. Donc Amin Zawi il a pris la lettre ni j'accuse Émile Zola يبغى justement يروح يوكل en quelque sorte il va faire sous forme d'un tribunal pour juger des auteurs amazigh ni لا يكتبن سوت لا النظام إني أميدا سنياني باللي لو كان يكون ويث شمس مازيغ الى قصه جمين تعيش لا كريز وسا في لا كيستيون ايدونتيتير. دونك سي بور سا كو امين زاوي روح ان بو بلو لوان مي ذا شو تسمى من بعد هاد نستقداش نظر ولكن لان غران ثبرات تمغلين امين زاوي او بيرمي دوغري بعد هاد نكشم لقيت فين عنا ثلثك. الور امين زاوي ديوني لان جوستومون نيلان الند باللي il a parlé même de trahison historique, trahison de leur mère, c'est-à-dire la mère de ces écrivains-là, de renommée mondiale, de renommée à l'échelle je pourrais dire donc universelle. Parce que l'humanité sous مثال. Alors, Tamzwarouth, وين اللي يخمز البروسي il l'a accusé, Wined appelé de Mador, le berbère, 125-170, fils de Madawush, écrivain philosophe et orateur de premier rang et fondateur du roman. Le premier roman, on peut dire, de l'histoire, de la littérature, il fait justement d'Amazir, Rachel Sisqrach, l'affaire de la conférence Bouloud Ma'amri, même Diaouter Flas, l'affaire appelée le roman L'âme d'or, Arioul Ndeb. Alors, c'est-à-dire Amin Zawi, justement, il accuse appelé, le premier roman de l'histoire, on peut dire de l'humanité, de la littérature, le deuxième qu'il a accusé, Rachel, le tribunal, c'est Saint-Augustin, 354-430. Saint-Augustin, Dipon al-Naba, fils de Tagaste ou de Soukaras. Il fait confession, il a cité de Dieu. Et Saint-Augustin, il des réflexions philosophiques. C'est-à-dire qu'il y a un théorie, il y a une philosophie dans le domaine de la satire littéraire. Et autant que père de l'art d'autobiographie. C'est-à-dire qu'il y a une philosophie et les histoires, on peut dire, personnelles des individus. Donc, Saint-Augustin, il y a un demzouarou, un كسقار ذباب نيوني لان يخلقد l'art d'autobiographie.
إن داغن تاني استخدام دا صور مثلني une figure de style ce qu'on appelle l'oxymore, c'est-à-dire الحاجة اللي يهضر الكونتريريس. يقرا الناس باللي يا رشيد جاي من سانت أوغسطين جوسكا لاين، يتحب سانت أوغسطين جوسكا يغوشات، أخاطر ديوني لاني تسن ستوتلاي النظام يقرا سي شو جامي مستمازل. ونتناظر رشيد اللي ساعة التريبيونال جاكوز ابن خلدون donc au 14e siècle 1332-1406 داغن ديوني لان ان érudit ديون يقرا يفهم ان historien un littérateur un écrivain nord-africain le plus intelligent le plus intelligent de l'Afrique du Nord. L'histoire on peut dire c'est-à-dire c'est-à-dire l'histoire de la pensée universelle. C'est le premier, on peut dire, le doyen de la sociologie et de l'urbanisme avec son livre Al-Muqaddima. Donc, vos œuvres qui sont devenues des références à l'échelle mondiale, jamais نعاش لا كريز ايدونتيتار. ونتناظر رشيد داغنت بلي كيكتب نتصدت استعراض الا داغنت باسكو رشيد سي فري لا نكرا خاطر كيف نستعرض في سمو نتشابه شويه تعرض نحس بدا عرب انتذي مزيغا. وهذا كذا البكري يعاش 1014 وهذا سان اكريفان في تونس ان فواياجور يكتب كتاب المسلك. دونك هذاك il a fait la description de l'Afrique du Nord. أني الطاس يسمون أي ديفاد دي موكان الذي يوندى عند ولاد التاث أمين زاوي يقرأ qu'il demeure un accusé de l'histoire دون إلان des condamnés مزروي il reste au banc des accusés. إلا ويتت نداغان ديوندى نيكتب نداغن تستعرف وهذاك ابن بطوطة au 14e siècle donc يعاش 1304 1368 وهذاك ديوني لتاج المروك donc fils de Tanger l'un des meilleurs explorateurs et voyageurs berbères. وهذاك الشو ديفريس justement دويديك نيلان اني justement يحكاد فين justement اين عنان l'exploration الطاس يمكان اني d'ailleurs le titre youth كتابتيس ادي تراديوس روميت donc chef d'œuvre pour ceux qui contemplent les splendeurs des cités et des merveilles des voyages. Donc c'est un peu un texte fantastique intitulé Amin Zawi. لكن رشيد سمتا نهود ويداك نيلان الا dans les bancs des accusés de Amin Zawi خاطر كتب ستوتلاين طبرانيين وكتبنا راه ستوتلاين ديمات ستوتلاين مازال. تنمية كمال توا كمال بغينا عطلنا نروح كان السلقايت اون فا كي نقرا فرنسي ولا لي كاتيغوريزي يعني وي قاعد يقولون سلاتينيت وقاعد يقولون صاغات نزوير وقاعد يقولون سلاتينيت اما سانت اوغستا كذا ابولي واشو يقرضوا بوبا لاكوزي ابولي سانت اوغستا. Justement, Amin Zawi, il a accusé, appelé de Saint-Cuisa justement pour qu'il et c'est pour ça qu'il les a accusés. On peut dire des chefs-d'œuvre, donc le كانت نجعل أمين زاوي لو كان يكتب التمازيغ إلا قرا تمازيغ تسن إلا قصت لا c'est une langue de science, une langue de civilisation خاطر تجاد des œuvres اللي ساعات مازال نقرا. هكا الرشيد دا شو تسقسيك فين عنان فويلا كاين في سورتو كاف في اللاتينيه تم ابوليت د سانتو بيستا. إذا نغال ويجي يقولون استعراف يعني ابن خلدون ابن رشد البكري كذا ابن بطوطة ذا شو لي زاكوزاسيون ديال نسن. Justement, toujours Rachid, toujours داين عنان تشود دي يثلاث نمثيرا الناس يوشو تكتب المرا ستثلاث نتيمات نتمازيغ يناد باللي سني بذا اي تبدا ثواغي
في ثلاثنا في تغرمالنا خاطر لو كان وإذا كني طفن الراي كتب ثلاث مزيغ إلى قسم ماشي إلى ثلاث مزيغ يتسوى ثلاث ولا أني وتسعر أطاس أزال يتمتي خاطر إلى été combattu par les différents colonisateurs qui ont fait des chemins qui dynamont le معمري toujours il est en situation de dualité toujours تمازيغ تلا الواحد ثلاث متبرانيت الواحد وتوجور دايما تمازيغ في c'est une langue زمرسناني de la vie quotidienne et ثلاث متبرانيت ثلاث متغرمات ثلاث نيلان نحكم هكا الرشيد سمثا هذا الشيء دينا امين زاوي إن فوالا سمثا الرشيد اش يدير تنمية كمال اذا كان امين زاوي يحسب لك وكذاك يا سيدي جيني هو الصامت سيدي جيني انك يكان او يفان يغان ثلاثه ما تنسن ويفان دو غنزا شي دينا من زاوي يكان يغان ثلاثه نسن شاد يضون جوستمون امين زاوي ان كان ويدكني مراوي كاين سنك دونيت كتبن مزيغ الى قصه جامين تعيش اسماس تروبل ديدونتيتي اي دي بليسيور سدير تورا اسا ثمازيغ قلامي ديلي ظل جرح نيلان الا يتمتي لان سورتو كيما زيغان خاطر كيدينا قارني مسنوان مشتي لي يون دعيش واحد تواشولتيس من كاد وراشي مزيانان قبل ديك شمو غرباز اديه الدرس ثلاث ديمات تروح ديك شمو غرباز اديو في ثلاث النظام هذاك ديتي سور دو رupture donc il est sorte d'un choc émotionnel de l'enfant et donc ce genre de blessure, cette quête de l'identité, cette résistance, cette capacité justement à toujours, on peut dire, lutter, justement il a résisté à travers des siècles et mais il a créé aussi des crises identitaires et même des blessures d'après أميزة فوالا رشيد سماتا شدينا أميزوي فين عنان لو كان ثالوث مزيغ الذي جاء نوفياس تيريريت يقسني عدان مثلا المزروي سارمون ديجا دي سيكل تنمية كمال في ريري تكير تورا من بعد كيكفا ود من زاوية ماكراديس داغيا تجميلت ميورا يتساوون كا استقبالي مزيغ او يفان ردينا ذا نوثن justement امين زاوي لا روندو اوماج شران ويداك نيلا نقدر شنو كيف مزيغ تجاند جوستومون شران القديش نيلان امين زاوي جوستومون هضرت الناس بلي امين لي سي ليليف كي ديباس لو ماتر بلي ويداك ام ابولي اللي بن خلدون دويات جوستان والكتبنا راس مزيغ ملان ويت ويفي دوسان كتبنا مزيغ الى روندو اوماج يون جوستمون نيلان تعيش بوهران قبيلي وها ليكريفان يقراس ليكريفان دا عبد الله حمان يموت في 2018 ديون نيلان يخدم تسوق لي لا بويزين عمر خيام يرادي في مزيغ الا دا عند بيسين وهذا كان راشد عليش نيلان يموت en 2008 وين يكتبن رومان اسمه صفافا الا ويس ثلاثه ذا عندي لا روندي اوماج عمر مزداد اللي يكتب ونقال اتواس يولني لنا عمر مزداد ميم اكيد دينا ميم ام يزاوي صح سدير زماد دنيخ اساء الرشيد عمر مزداد يولني لان ذم يروني لان وين لان يكتب اطاس كتابين مزيد principalement des romans Dion Nilan on peut dire une belle plume et d'ailleurs même plusieurs fois ça a dit la sollicité pour qu'il intervienne etc خاطر ديون Nilan يسعى وليس يزمر الدسعو امكانيس يزمر دياوي
يزمر دياوي زياده on peut dire une valeur ajoutée et يتمزيغ il a rendu hommage justement et Saïd Sadi نكتب لاسكوتي il a rendu hommage لقديش عبد السلام عبد النور اللي قديش نكف مزيغ يجب دانت دهيا لويز اكسيتيرا لا نعطيش دان كويت باش ندير سيتير هذاك المرة دونك يناد بلي وهي داكني ني كفان ني رانا زادي مزيغ كتبنس مزيغ ني خدمن قديش مزيغ دانتيش بدانت ميم طون سي محمد محمد يناد بلي وهي داكني واللي خدعنا راه اش فين تيمات ils n'ont pas trahi le lait maternel et c'est une belle leçon de l'élève à son maître. هذا كيبغى ديالني باللي وهي داك ندين المذن نديك فهم التمسير ويلك on peut dire نس المذن ويلك نس المذن c'est-à-dire des enseignants des maîtres يبغى ديالني يونام سان أوغسطين ابيلي ويلك مره باللي c'est des maîtres c'est des grands philosophes, des grands écrivains, des œuvres monumentales, reconnues à l'échelle mondiale, à l'échelle planétaire, on peut dire, mais des choses où et c'est pour ça qu'ils les accusent de trahison d'histoire. Mais des choses n'est pas dit au premier degré. تلميذة كمال ماشي كمال اما كان هذا كيقول امين الزاوي يسكت شواله كي ما نسمع كي لا بوليميك كان ويكاد الدنيا دس كان الناس تزرف الناس الحق هكذا ويكاد الا المجال واش نعجبها شي ديورا ويفانا تصمد يكون ذكي جوستمون هذا كان كشو الفهمه لان ويداك اللي نقران la contribution d'Amin Zawi au premier degré. إمدادنا الدزرم بلي أمين زاوي ديون يسقرن la littérature comparée. Lorsqu'on enseigne la littérature, lorsqu'on a fait notre formation dans de base littérature, ولاش مولاي علي بلي c'est-à-dire là ce qu'on appelle lire entre les lignes, il y a des figures de style et lorsqu'on écrit, on n'écrit pas au premier degré. L'écriture c'est des degrés. là le premier degré وين كان كنا عاد يقرن في ثلاث امي اللي كانت كنا عم طوفان مازال عندي يسدو امشي تعبير يقول امشي الرشيد ادي استخدام دي زيكسبريسيون اللي فهميون وكان استنيتيون ذا مشطوحا كذا طوفان استفتوال il n'a pas la même signification يونس 70 سنه دونك ابري لا ميم شوز امين زاوي ديوني كتبد il a emprunté l'accusation j'accuse Émile Zola mais des choses اللي كتقارنوا premier degré justement alors كاين في تولا كاين je vois بلي هذاك مكتوالي امين زاوي il a écrit son texte je pourrais dire même au troisième ou peut-être au quatrième degré dans le sens un état loin dans l'histoire mais en même temps je pourrais dire aussi je pourrais dire même de l'humour c'est-à-dire accuser Ibn Khaldoun appeler etc de traître c'est de l'insensé c'est absurde mais parce que il n'est pas écrit dans le premier sens c'est dans le sens de dire que notre mal ce qu'il veut dire Amin Zawi كيشوفها ماكينه Amin Zawi كان يبلي يغبلان تمازيغ النتوره وسان il remonte loin dans l'histoire c'est parce que malheureusement يمازيغ Amin يديروا سعرنا الزهر ils n'ont pas de chance il y a des personnalités il y a des géants amazigh ils ont contribué à l'évolution et même à l'évolution de l'humanité mais c'est avec une langue de l'emprunt et malheureusement ils font partie de leur civilisation de leur culture bidéchou ils ont contribué plus à faire avancer la culture des autres civilisations des autres que leur culture donc c'est pour ça que là la contribution d'Amin Zawi à un degré un peu plus poussé et de dire qu'Amin Zawi il voulait tout simplement dire il fallait qu'on fasse tout pour corriger l'histoire pour justement emprunter une autre voie ديويون ابرد النظم الى قد نقدش اكن
ثمازيغ اكن تقبايليت نغثوث لاين مره نشدن اثمزغا اد سعون تمشان اما يثير ليكريتور دي رومون دون دوما ليتيراتور اما دون لي ميديا راشد مرا كان خدمتو يوند بالحساب لي شين دو التلفزيون اللي ديال القبايليت نغلاس مازيغ وحسابن لو كانت سيتي تو نطلع من الطرف نغدو نطلع رشيد سي دي ميليي دو شان Donc, c'est une question de résistance, de détermination, de conviction. Donc, on est obligé d'investir à long terme et d'essayer de planifier les choses à partir de ça. Voilà, Rachid, à peu près, à chose de dire, quel est le type دوكي تاكي تمثيل تام زواو تاد سوفورس وقوما كاع ذاكي نعاو ساكي دي مسلايك فلاس ماس مغو مقران من زاوير ذاكن ثورا غاسيان ان يدان يدا داين شضن نعاو شضن ماشي دوكي دا قبل ثورا مقال غزدات غزدات الشغل ذا فارس لا برودكسيون ذا فارس اسكلان لا برودكسيون ليتيرير سينيماتوغرافيك توسنا الانفورماتيك هي كل حاجه نتقدش توثلاين النار في مزيغين ام تقبايلي ثم تشاوي ثم ترقي ثم تزريت ثم تشلحي ثم تريفي ثم تنفوسي ثم هي توثلاين مزيغين يا اليوم يا الغرب فمزيغ دي تاع ماينس دي تاع ماينس هذه تقدش توثلايتيس وكناس كا نسعو عطاس ونقالن عطاس نيسوغا عطاس مزقونين عطاس نيذليس توسنا التكنولوجيا تنتمسا انه غان نسقداش تقبالي تاكيا نا تمازيغ سوماتا ديال احريش توذرث كي تسقساكي كاين في التمثيلين زعما نشوفها سكوما كان هذاك كمال وقيله النتي دا لي رانسينيمون تيري دو سيت كونتريبيسيون دو امين زاويه شوف فوالا تيجي هذاك التمثيلين يعني نو النتي اي ساتر في مثيرتني لانه زمرتني لان اسونسيال تاع هذاك الفو نروح الى قديش عاد نسقدش مزيغ هاد الخدمه شو زمرتني هذا شو الى قا نوفى ابريد اني on va éviter justement la neutralisation يرانا خاطر رشيد ما الا تمسيت ندنوي الى قسا ادنني باللي يلي ون حريشيس يلي ون الدينار يوكن ادي خلق on peut dire un conditionnement favorable يوكن ثمازيغ تلي جوستمون ادغاطاس يحريشن مي ونزميرا كي دينا مولود معمر رشيد غان ثمازيغ مالوريزمون والزماره تسعو امكانيس انخلاق ملا والتسعه اللن والتسعه ولا دي انستيتيوشن يوكن يدافع عن فلاس سي بور سا كو جوستمون كي دينا مول معمري on peut pas dissocier des autres questions politiques, économiques et sociales, etc., tout un environnement, mais principalement la question politique. Donc, ils mènent à arracher des institutions, et c'est pour ça que moi, personnellement, j'ai réitéré à chaque fois, mille fois, il a قد ينيون أنفنات القبائل نغتي مناط نتنا في دنك الجزائر نغن مزغاس ومثا إلى قرشي ديالي vers des pouvoirs régionaux يوكنا نسعو nos propres institutions يمكن أن نسقطش خاطر تمازيغ تحواج لا ديسبونيبيليتي تحواج للن يمكن جوستمون اسني في مره ان يمكن تروح تلي توتلاين امثيه ديفلوبي كيدينا دايد قلا كيدينا نقول معمري dans sa conférence 1989 il écrit avec la science avec les différentes disciplines qui existent زمرت développer n'importe quelle langue انك بغيتي لي اكل نيفو لا زمرت توتلايتني لان تلحق لونغلي نضويه خاطر دا شو توتلايت ديبوند ولا ديبوند وين كتستخدم دونك الرشيد ولا تمازيغ ديبوند لكني سادير ويديكني لان هضر انت مزيان ويديكني لان يتشين كتقارني لي بريكوباسيون مزيغ التنياري فالسن ويديك نيدان هضر انت مزيغ ويديك نيدان دي مزيغان لا بالي دون لور سادير ثورا نيكني يويد الدينار يوكن انت مزيغ رشيد هتسعو جوستمون امكانيس يا لي حريش تنويف كمال سي مسلين كينيك
نسيرم ماشي نسيرم يايلين تيلا وخاطر تشيني تزقيض قرطيد وتعاود طيد وكنا ديك تشم مليح ديك ولاغن ني قبالين دي غنفاني ني مازيغن داكن إلا نوض نسلحو إي دوفرنور يلو كان هذه لي نيفو ريجونال نسا دي غوفرنمون نسا دي بارلمون نسا توت سيوين لي زانستيتيسيون النار ديك تيكاني كان تيمحدي النار تيكاني كان يعيجن اسكا هي الثمنات نتموت نتمزغا تبقرانت تسوفر اطاس افارسن لي برودكسيون ديال حريش نتودرت يسلحون وتغال تتلاين في مزارين ام قبيله مشاوي تنظر التياريه كتغال سي دي لونغ براتيكي تو لي جور دون تو لي دومين اما دي لي زادمينستراسيون اما ديك غربازن اما دي تيليفزيوات اما ديك غميسن اما ذانشني كان يجنسكا هذه لي نطاس لي سانت اوغستان لي زابولي لي بن رشد لي بن بطوطه هذه تخدمن تسوفرن الجينينسن السوثلايتنسن وتوال تثلاين تيمازيغين ادوغال تثلاين تيغالانين ايسعون ازل ام تثلاين تيمقرانين دوك موضا لي سيارة ذا اهدان دوكين يمسار تاكارا انت نوطونا كي نتسجيل تاكين اسن قرود دي سيان مليل دي تمليلين دي تدون دي تكثيوي النظام دي مجرد النظام دي تصلاد النظام او ديني قيمة دي ثالوث